حوحات نكينات وسينا ملو أقسماويان إثيوبياويان أينبرون أيكونون بغض يكون بتزاوري أو قلنا تقرأي دوزولو نمانيم مشيت ساعات حدا سكار ساعات كتاكاب زلو دولة مشو ناود هنا مثلا بالدولي سبزي مرة دافع زارو زلنا مرة تايو قام قاضي خنزارة وتلنا كم زيك يا أخو الدورة ده كم زيك يا أخو الدورة ده هنو تنا تدبت ناس مع قدنا يكونن ديسكرايب نقول علينا تا إنسيدنت بس ما تزاريبك أم تاي ساعات تزاريبك بزعوان تاي تزاريبك السهل ولا لا بيبيلكم هو تبصي بيبيلكم هو ناتكابو ده يكون نفسي ناتكابو ده يكون دين يحملنا خيل التيكيت ولا تيكيت عدالو الليل كايو ما أسمت خيل ينفلت صباحي خا صباحي خا ينفلت إنك تيكيت عدالو الليل ومي أنا رقمنا إيه أو حسابك أي خطأ أنت هنكاو صبوا أصنع نحوحات حامي فاي ملا حوحات بيد هنكات لك بتيس هنكات لك أنا ولا فرع حنا لو يلون حامي وملا هو تهم سجد تداريب ولا ريدوان حسين سينو ولا إن ريدوان حسين دولة سينو ولا زي قاطع ما زي ريدوان حسين زي مثلا نحكم نايل مسكده ويتملي شيء تملي بين ريدوان حسين دولة بين من شلهم ذيك على رجالي زلخو ريدوان حسين سينو نقالي دولة مشوا نبرهان جلاو ثلاثة زي دولة له زي كم بحبريت أنا وحاتم كنا بلومو زم أب أتم هذول حبريت عندنا أقسم سراوي تراك أقسم سراوي عزيز سراوي بسبب سبعة ملو حبريت أخوف فيلم ذا أبرر له ساعة بنابل سجنا أو كأنه آتيب ذاته لأن من يوم بزي قدس ترد على معلم من معلم من خون غير ترطل خونيهم جن بزي قدس نحنا خنزارو زلنا إنا نزار هذول كسر له تراي تصر لا نايو هذه تصر له لما ترشح إحنا بتصر له قلم من يفلت له مني مرجع زبنيرو مني تقرأينا مثلا مني سراوي تقرأينا مثلا مسلسلنا سرحنيرو حدا بحدا هذه فتت الوقت له ما عند رقم اجي كيف عند رقم قال يا اتشابا سبسبا وعلي لهم معاتي ابزي تور هايلو تشوزنا بي اي بي كذا وتم بي اي بي ساعات زلو زم كابتن رايز خدو جالات زنورو لغزاو او برهان جولان مستوى مكلاكي تم عبيت ناي مكلاكي ناتو ناي بتسغنا جالات غيرو توم كابتن رايك حيدهم زخدو جالات ولنيون ودنترو ان ولغا ودباته وشكبره كبده زلوهم بتساتفوا له اخي عليهم ماني ناي فاينانس ول ماني زبا ناي فاينانس ول له انا خلت حدش خيدو مصو كون يراتو له حد سلمان دي سلمان قال زبا زنغرني مكلاكيا ناي مكلاكيا في الفرات ناي مكلاكيا جورات زلاخنا حبريت ايزي ሁለት አዳዲስ ባንዳዎች መጥቶ ዛሬ ተቀላቅለዋል ይልኝ ከልታ አዳይስቲኮ ማዕረጋም ኮሎኔላት ይም አንደኛው ሰለሞን ነው መሰለኝ ነው ሰለሞን አይፈጠን ግን እሺም ጥራህ ነገር ነው መልኩ ነገር ግን ሙሉ መረዳት ከልተ ግን አለው ሐደሽቲ አመከላከለ ማንተ ታኸባ ተሳተፉ ምስኒ ወርሽ ገብረ ማለት አክሱማውያን ኢትዮጵያውያን አይነበሩን አይኮኑን دحر زورسنايو باهلا تاريخ أخسم وسيدكا تاريخ إثيوبيا أي النابل كامل التافل أب هايمانوتنا أتي إيو أب تاريخنا أتي إيو أب ليكاونتنا أتي إيو إثيوبيا نخسمن زي فلالو حادة سانتيم كل تجس كم زخونو تغيرو تخصكو سنائن عبينا جنحسوتي أخسماويان ኢትዮጵያውያንና ኢሎም አይፈልጡን አብ ታሪኹ ሐፀይ ኢዛና ለመጀመሪያ ጊዜ አብ ታሪኹ ኢትዮጵያ ዝብል ቃል ዝተጠቅመ ናመርዌ ምብራቅ ሱዳን ወፍሪ አብ ዘካየደሉዋን ስለዚ ኢዛና አብቲ ኢንስክሪፕሽን ጽሑፋቱ كابتن تشعت جزاتاتو حانتي إثيوبيا خوينا يبل من ينسى مروي كسلان كبابين دحريون ذو لعد بملؤ إثيوبيا زبهار نسينير أخسماويان بعلتهم قدوس ياريد انتي كريه لك او انت بيتا كانت مثال لهم بيهير أجازي يزبلا ناو سمايت جزات كاب أي بحري جميرو ناو سم جزات زلو انتهينا بلا يصوع ياريد
ብሔረ አግዓዚ ብላ 16 ጊዜ ፀውዒዋ እዩ አቶ ብርሃን ሰጊድ ዝተባለ ስነ ጥበባዊ ወደ ስመራ እኳ ያሬድ ዘመረላ ይብላ ስለዚህ ቶም ኤርትራ ኮይኖም ዘሎ ሕዋትና ሳላ ጣልያንን ምንሊክን ያሬድስ ናታቶም ምዃኑ ይፈልጡ ናታቶ ታሪክ አክሱም ማለት ታሪክ ብሔረ አግዓዚ ተጋዊ ሕወሓት ንኩናት ወሲኖም ኣለዉ ነዚ ናይ ኩናት ውሳነ ዝወሰኑን 38 ሰባት ግልፂ ኮይኖም ኣለዉ እዚኦም ብቁሉዕ ናይ ትግራይ ፀላእቲ ስለ ዝኾኑ ትግራይ ንኽትጠፍእ ብጣዕሚ ታሪኻዊ ዝኾነ ብጣዕሚ መሕፈሪ ዝኾነ ውሳነ ዝወሰኑ ሰባት እዮም እዚኦም እንመን እዮም ብዝብሉን ብስም ዝርዝር እውን ክንነግረኩም ኢና እቶም ነዚ ውሳነ እዚ ኣይንቕበልን ዝበሉ 4 ዝኾኑ ሰባት ኣለዉ ድምፂ ተኣኮብ ዝሃቡ 2 ዝኾኑ ሰባት ኣለዉ እዚኦም እንመን እዮም ብዝብል ግልፂ ክንገብር ኢና ክነምበልኩም ኢና ምናልባት ካብቶም ዝተቃወሙ ክነመፅእ ተቃዊሞም እዚ ናይ ጥፍዓት መድረክ እዚ ጉቦ ይኮነን ዝብሉ ሰለስተ ናይ ሕወሓት ፈፀምቲ ስራሕ ዘለዉ ሓደ ከዓ ብማእከላይ ኮሚቴ ደረጃ ዘለዉ እዮም ትማሊ ግልፂ ስለዘይገበርናዮም እንመን እዮም ዝብል ማለት እዩ ቀዳማይ ዓለም ገብረ ዋህድ ካልኣይ ዶክተር ፍሳህ ሃፍቶፅዮን ዓለም ገብረ ዋህድ ማእከላይ ኮሚቴ ናይ ሕወሓት እዩ ዶክተር ፍሳህ ሃፍቶፅዮን ፈፃሚ ስራሕ ናይ ሕወሓት እዩ ተኽላይ ገብረ መድህን ናይ ሕወሓት ፈፃሚ ስራሕ እዩ ዶክተር ሰለሞን ኪዳነ እውን እዚ እውን ናይ ሕወሓት ፈፃሚ ስራሕ እዩ እዚኦም ኣርባዕትዮም ነዚ ናይ ኩናት ኣዋጅ ዝተቃወሙ ሰባት እዮም ድምፂ ተኣኮ ተባሂሉ ምስ ተቐመጡ ሰባት እውን ኣለውን በይኖም ክንፀርሖም ፀገም የብሉን ዶክተር ኪረስ ጉዑሽ ናይ ቢሮ ትምህርቲ ሓላፊ ዘሎ ሕዚ ክብሮም ፍሳየ ዝበሃል እውን እዚኦም ድምፂ ተኣኮ ወይ ድማ ድምፂ ዘይሃቡ ሰባት እዮም ናብ ተቃውሞ እውን ዘይገበሩ ናብቲ ኩናት እውን ዘይድመፁ ተባሂሎም ዝተቐመጡ ማለት እዩ እቶም 38 ትግራይ ናብ ኩናት ክትኣትው ኣለዋ ኢሎም ዝወሰኑ ሰባት ከዓ ብዝርዝር 38ኦም ክንዝርዝሮም ኢና ፀላእቲ ትግራይ እውን ስለ ዝኾኑ ቀዳማይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ካልኣይ ኣማኑኤል ኣሰፋ ሳልሳይ ፈትለወርቅ ገብረ እግዚአብሔር ወይ መንጀሪኖ ራብዓይ ሊያ ካሳ ምናልባት ናይ ሊያ ካሳ ብጣዕሚ ይልገርም ካብቶም ናይ ሕወሓት ፈፃሚ ስራሕ 4 ኮይኖም ሲ ኩናት የድልን ዝብሉ ዝነበሩ ኣብ ናይ ፈፃሚት ኣኺባ ሓደ ኣብ ናይ ማእከላይ ኮሚቴ ከይዳ ግን ተደሚራ ማለት እዩ ሓምሻይ ዶክተር አብርሃም ተኸስተ ሻድሻይ ዶክተር ረዳዕ በርሀ ሻብዓይ ፍረወይኒ ገረዝጊሄር ሻምናይ ይትባረክ ኣምሃ ታሽዓይ ፕሮፌሰር ክንፈ ብርሃ 10 ዶክተር ፀጋይ በሪሁ 11 ዶክተር አብርሃም ሓጎስ 12 ዶክተር ፀጋይ ብርሃነ 13 ኪሮስ ሓጎስ 14 ዘነበች ፍስሓ 15 ኤልሳ ተስፋይ 16 ጌታቸው ሰፋ 17 ያሱ ተስፋይ 18 ወልደ አብርሃ ገብረ ጻድቅ 19 ባሂለን ወላይ 20 ብርክቲ ገብረ መድህን 21 ተወልደ ገብረ ጻድቅ 22 ዓለም ብርሃን ሃሪፈዮ 23 ተካዓ ገብረ ኢየሱስ 24 ፍስሓ ሃይላይ 25 ረዳእ ገብረ እግዚአብሔር 26 ካልኣዩ ገብረ ህይወት 27 ሽሻይ ግርማይ 28 ዶክተር ተኽላይ ተስፋይ 29 ዶክተር አዲስ ዓለም ባሌማ 30 ሃይላይ አረጋዊ 31 ፈናን አብርሃ 32 ትኩ ሃይሉ 33 አማኑኤል ገብረ እግዚአብሔር 34 ዝናቡ ገብረ መድህን 35 ገዛ ዳኘው 36 ገብረ መድህን ዮሐንስ 37 አጽባህ አረጋዊ 38 ፀሐይ አያሌው እዚኦም ኩናት ክንኣትወለና ኢሎም ዝወሰኑ ሰባት እዮም ንጥፍኣት ትግራይ ዝወሰና ኣፃብዕቲ ዝወሰና እስትንፋስ ትግራይ እንዜን 38 ሰባት ማለት እዩ በደንቢ ክፍለጡ እውን ስለዝግብኦም ኣብ ቀፃሊ እዞም ሰባት እዚኦም ምድብ ስርሖም ኣበይ ይሰርሑ ኣበይ ይነብሩ መንበሪኦም እውን ኣበይ ብዝብል ብግልፂ ክነቃልዖም እዩ ድሕሪ ደጊሙ እውን ኣብ ልዕሊ እዞም 38 ሰባት እዚኦም ኢና ክንዘምት ብኩሉ ዓይነት ንጥፍኣት ትግራይ እንዲኦም ወሲኖም ዘለው ንጥፍኣት ትግራይ ንዝወሰነ ሓይሊ ከዓ ፀላእ ትግራይ ብኩሉ ከዓ ክንዘምተሉ ኢና ኩሉ ፕሮፋይሎም ከዓ ግልፂ ክንገብሮ ኢና ካብ ደጊ ዓዘዝ ሰራዊት እውን ሕዚ ኣትዮም ኣለው ንምንታይ ይውስኑ ብግልፂ ክወፅዩ ኣብ ልዕሊኦም እውን ከምኡ ማለት እዩ ስለዚ ፀላእትና ብቁፅሪ እውን ፈሊጥና ምንቅስቃሶም ስርሖም ቦትኦም መንበሪኦም ፈሊና ውና ክንቃለስ ናብዚ ኢና ክነምርሕ ልክዕ ከምቲ መናእሰይ ንዑ ተጋደሉ ኢሎም ናብ ናይ ኩናት መድረክ ዘገድድዎም ዘለው ካድረታት ዝወስድዎ ዘለው ስጉምቲ ኣብ ልዕሊ እዚኦም እውን ተመሳሳሊ ስጉምቲ ክውሰድ ብከምዚ መንገዲ ኢና ዓድና ክነድሕን ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኣብ ጎኒ ትግራይ ደው ዝበሉ እንመን እዮም ኣብ ከባቢና ኣብ ውሽጥናን ካብ መንግስታት ብዓብዪ መንግስቲ ኤርትራ ኣሎ ናይ ሱዳን መንግስቲ ወይ ከዓ አልቡርሃን ዝመርሖ ናይ ግብፂ መንግስቲ ናይ ጅቡቲ መንግስቲ ናይ ስዑድያ መንግስቲ መንግስቲ ሊብያ መንግስቲ ሶማሊያ ናይ ኳታር መንግስቲ እዞም ብመንግስታት ደረጃ እዚኣቶም ብቐጥታን ተዘዋዋርን ኣብ ጎኒ ትግራይ ኣለዉ ትማሊ ትግራይ በይና ነይራ
ازيك سمر الله عمزت خن من الله قلنا عمزتي هذا الشباب يو خالي تقامتي دو السودان ناي دو السودان تقامتي السلالفهم مستقرأي قد تاري بتزوار خالي زرباي أنت وسمير اللي تقامتي دو السودان السلالفهم مستقرأي خلاص دي حرموت هيوت يلان قبص إلزو ودي حوحاتن هقدفن أبقعكم خم بوليتيكا أبيدكم ويتاتكم يا مغنياتو هلولو بزيحكم لنا سوا شكور كله توديوا نبقى تقم كروباب أتيو كدانا لما نخعا حجي حترو قلدو معر وردية خلنا دو منامن تولو لهم إذا صمدك عند حندي هذا صمدك كرنا أني الله تمثل أول سعيد وني اشتيز علي لله إذا صمد فريسادية بحقي زي الرسيايس أو يخمه الرسي حدرة إذا صمد سيكرنا أن إذا صمد سكول قل أفعل تمثل حجسي انتهي نخن بلكم فرح زي عصر تبطرو حوتا لو قلنا بغط هدي بتزاوري حوتا قلنا لا الشباب قلنا له قبص قلنا له سعودي عرب قلنا له قليل قلنا له حوت تخن سعودي عرب تخن صومال تخن إرترا تخن جونسايدر ناي تقرأين بصوار انت مال زصنا تنائيا حلفكم كم عود كلبي متصلاتنا تصمر لكم نهزب تقرأي كنزم صخم ورا بحيلن برقة حوحات نقدفن جن روبيت يا زلام بر مويتكم يلخم مغنياتهم كافتم اكتيفيستكم كافتم تلا اختكم منن بقى تسفا زقرص بر نعاخدكم يكون نسبق انا اخذكم زوكل يكون تطقون زقرب يلن كيدكم لكم تمثلون تاي مخنبل بطعمي فرحنا كودكم اتيكم رعيدكم رعدي اقد سنانين احنا سلناتكم سل حزبن زي قدس نحنا ونين قدس لكم مننا سلازي اقلل قلنا عارف كم قماطيو نحد امين كان حد امين كان ايتخدن عسى تامنت بناي بعلكم قباكم اتاي حميمناكو ازيوم اكتيفيست ناولكم نابزي تمصلناكو قديدنا راسناكو بصبيصكمنا ايه حوحات نقدفن سنايلكم دا ايتسانو